الصمد، الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ثم الصلاة والسلام على أول العدد، الصاحب الأبد، النبي الأمجد، الذي روحه نسخة الأحدية في اللاهوت، وجسده صورة معاني الملك والملكوت، وقلبه خزانة الحي الذي لا يموت، طاؤوس الكبرياء وحمام الجبروت، الذي سمي في السماء بأحمد وفي الأرض بأبي القاسم محمد. ثم الصلاة والسلام على آله الطيبين الطاهرين المعصومين، واللعن الدائم على أعدائهم أجمعين من الآن إلى لقاء يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد وفرقانه الحميد: بسم الله الرحمن الرحيم. هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟ صلوات. اللہ دا پاک قرآن علم دی عزت تے عظمت بیان پیا کرے۔ توجہ ہے تساں سارے دی؟ سارے مل کے ہک دفعہ صلوات پڑھو بآواز بلند۔ علم دی عزت، علم دا مقام، اے علمی مرکز ہے۔ اساݙی شیعہ قوم بہت بڑی ترقی کرے ہا اگر علم دی عزت تے قدر کرے ہا۔ اساں کݙہیں وی کمزور نہ سے، اساں کݙہیں وی ضعیف نہ سے۔ اگر اساݙے ضعف دا نقطہ کوئی ہے تاں ایہو ہے کہ اساں علم توں دور پئے تھیندے ہیں، جہالت تے حوصلہ افزائی پئے کریندے ہیں۔ حق بݨدا ہا علی والیں دا کہ علی دی نہج البلاغہ اڄ جتنا مجمع ٻیٹھے، ہر بندے دے گھر ہووے ہا تے ہر بندہ روزانہ علی مولا دی نہج البلاغہ دے صفحے دا ہک ترجمہ پڑھ کے آوے ہا۔ تہاݙے کول تاں خزانہ موجود ہے، اللہ دے قرآن دی تفسیر موجود ہے، علی امیر المومنین دی نہج البلاغہ موجود ہے، سید زین العابدین دی صحیفہ سجادیہ دعائیں والی کتاب موجود ہے۔ اتنا تہاݙے کول ذخیرے موجود ہوون تاں شیعہ عقیدے دے واسطے پریشان کیوں تھیون؟ اصل وجہ ہی ہے کہ اساں مراکز علمی توں دور ہیں۔ بݨاؤ اپݨے ٻچیں کوں انجینئر، بݨاؤ ڈاکٹر، انہاں کوں بہت بڑے تاجر بݨاؤ، سب کجھ کرو، لیکن اتنا کم از کم بݨاؤ، پہلے اونکوں کم از کم 2 سال دینی مدرسے اچ تعلیم ݙیو، تاکہ اپݨے عقیدے دا ہی تحفظ کرے، جئیں جاہ دے اتے ونڄے او علم دوست ہووے، علم دشمن نہ بݨے۔ واہ، ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ انہاں مراکز دی حمایت کرو، انہاں مراکز دے نال تھیوو، اس واسطے کہ تہاݙا تعلق اس علی دے نال ہے جس علی کوں اللہ تبارک و تعالیٰ نے علم دے نال زینت عطا کیتی۔ مولا کائنات علی علم دے اتے فخر کرن نا، رضينا قسمة الجبار فينا، لنا علم وللأعداء للجهال مال۔ علی مولا فرماندے، میں اپݨے رب دی تقسیم دے اتے راضی ہاں کہ اللہ نے علی کوں علم عطا کیتے، علی دے دشمن کوں مال عطا کیتے۔ علی مولا ہر صفت اچ علی ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ ہر صفت اچ علی ہے۔ ہر صفت اچ علی ہے۔ علم اچ وی علی ہے، سخاوت اچ وی علی ہے، بہادری اچ وی علی ہے، شجاعت اچ علی ہے، ذات اچ علی ہے، صفات اچ علی ہے، کردار اچ علی ہے، عبادت اچ علی ہے۔ علی مولا کوں سنڄاݨ۔ اساں مولا کائنات علی علیہ السلام دا در پکڑیا اس واسطے سے، اساں کائنات اچ ایہو جیہاں کوئی طالب علم نہیں ݙٹھا کہ تھوڑی جئی دیر اپݨے استاد دے ہتھاں تے آئے، بیت اللہ توں ٻاہر آئے، نبی دے ہتھاں تے چند سیکنڈ آئے، چند سیکنڈ اچ نبی دے چہرے دی زیارت کیتی اس، نبی دی زبان چوسی اس۔ سرکار فرمیندن، علی میکوں سݨا۔ سرکار رسالت مآب کوں عرض کریندے، یا رسول اللہ، آدم توں گھن کری تے عیسیٰ تک نبیاں دیاں کتاباں سݨیندا۔ اے چند منٹ ہے۔ تے علی کتنا پڑھے رسول توں، کتنا گھدس علم؟ روایات ݙسیندن، کوئی ݙینہہ ایہو جیہاں، بس آخری ڳالھ ختم کریندا علم دی ڳالھ۔ مدرسے دا تعاون تہاݙے اتے واجب ہے، مدرسے دے نال حمایت تہاݙے اتے فرض عین ہے۔ مدرسے دی مخالفت حضرت امام جعفر صادق دی مخالفت ہے۔ خیال کراہے، متاں اپݨے آپ کوں برباد کر چھوڑو، مدرسے دا گلہ نہ کراہے۔ شاہ صاحب نال اگر کوئی تکلیف ہووے نا، قبلہ سید کفایت حسین زیدی صاحب نال کلھے ٻہہ کر تاں نال ڳالھ کر گھناہے، خیال کراہے متاں کہیں مجمع اچ گفتگو کرو مدرسے دے خلاف۔ امام جعفر صادق علیہ السلام دے مذہب دے خلاف ڳالھ ہوسے، اے مذہب دے خلاف ڳالھ تھیوے، اوندا انتقام دنیا نہیں گھندی، خدا گھندا رہندے۔ بے شک، بے شک۔ مدارس دے خلاف ڳالھ نہ کرو۔ امام علی علیہ السلام خود فرمیندے، رسول ثقلین نے کوئی ݙینہہ ایہو جیہاں نہ ہا جیں ݙینہہ اچ میݙے نال کلھے راز نہ ونڈے ہو۔ رات ایہو جیہی نہ ہئی، کلھے باقی صحابہ کوں چھوڑ کے میں علی کوں علم نہ عطا کیتا ہووے نے۔ حتیٰ کہ جنگ دا موقع جو ہووے ہا، نبی کونین وقت کڈھن ہا علی دے واسطے۔ جنگ طائف ہوندی پئی ہے، سرکار علی وی علیحدہ تھی ڳئے، جناب سرکار رسول ثقلین علیحدہ، ݙوہیں بھرا ڳالھیں پئے کریندے ہن۔ جنگ لڳی پئی ہے، کافر مردے پئن، مومن شہید تھیندے پئن۔ کہیں آواز ݙتی ہے کہ موقع تاں نہیں تے ݙوہیں بھرا کلھے تھی کھڑن۔ رسول ثقلین نے سݨے، رسول ثقلین ݙیکھ کے آہدن، خبردار، اساݙے اتے اعتراض نہ کرو، علی کوں میں کلھا نہیں کیتا، میݙے خدا نے کلھا کیتا۔ کہیں ویلے علی آ ونڄے ہا نبی دے گھر علم حاصل کرݨ دے خاطر، سرکار سارے کوں حکم ݙیون ہا، حجرہ خالی کرو، علی نال میں راز کرݨے۔ کہیں ویلے رسول ثقلین جناب علی مرتضیٰ دے گھر آون ہا، تے جݙاں علی دے گھر آون ہا نا، جناب بتول، جناب حسن، جناب حسین، ہک حجرہ چھوڑݨ لڳن ہا، نبی کونین فرمیندن، تساں حجرہ نہ چھوڑو، جیڑھا ڳالھیں میں علی نال کرݨے، اوہا ڳالھیں میں بتول نال کرݨے، اوہا میں حسن نال کرݨے، اوہا میں حسین نال کرݨے، اے ڳالھیں میں سارے نال کرݨے۔ کتنا علم ہے جناب علی کنے۔ اساں ایویں نہیں جو ہر کہیں کوں چھوڑ ݙتے سے تے علی دا در پکڑے سے۔ آخری وقت ہے، رسول ثقلین فرمیندن، ادعوا الی حبیبی، میݙے حبیب کوں گھن آؤ، میݙا آخری ویلا ہے۔ کہیں کوں گھن آئن، سرکار فرمیندن، میݙے حبیب کوں گھن آؤ۔ وت کہیں ٻئے کوں گھن آئن، وت کہیں ٻئے کوں گھن آئن، وت کہیں ٻئے کوں گھن آئن۔ حضرت ام المؤمنین حضرت عائشہ روایت کریندن، آہدن میں آواز ݙے کے آکھے، خدا تہاکوں برباد کرے، کہیں ٻئے کوں کیوں سݙیندو، نبی علی کوں سݙیندا پئے۔ جناب علی آئن، بس مکیندا پیاں میں۔ جناب علی آئن، سرکار رسول ثقلین نے جناب علی کوں چادر دے تلے گھدے۔ اے زندگی پوری علی کتنا نبی توں علم حاصل کیتے۔ پہلی کلاس چند سیکنڈ والی تساں سݨی ہے، آدم توں گھن کری تے عیسیٰ نبی تک سارے کتابیں دا حافظ بݨے علی۔ ہݨ آ ڳئے ݙوہیں بھرا، چادر اتے ہے، چند سیکنڈ گزرن، حجرہ خالی ہے۔ ام سلمہ آہدی میں دروازے تے ٻیٹھی ہاں۔ رسول ثقلین نے چادر الٹی ہے، علی ٻاہر آئن، میں اندر رہی ہاں۔ عرض کیتی ہم، یا علی، رسول ثقلین نے تہاکوں کیا وصیت کیتی آخری ویلے؟ سرکار حضرت امیر المومنین فرمیندن، کوئی ہک وصیت نہیں، علمنی رسول اللہ 1000 باب علم، نبی کونین نے ہنیں چند لحظیں اچ میکوں کائنات دے 1000 باب دا علم عطا کیتے۔ یخرج من کل باب 1000 باب، 1000 باب دے وچوں، ہر باب دے وچوں اللہ نے میرے واسطے 1000 علم دا ٻیا باب پیدا کیتے۔ 1000 کوں 1000 نال ضرب ݙیو، اے 10 لکھ علم بݨدن۔ لحظے اچ علی نے 10 لکھ علم حاصل کیتے۔ اللہ ڄاݨے پوری زندگی اچ علی نے نبی توں کتنا علم حاصل کیتے۔ ایݙے وݙے مرتبے دا علی جتنا دین کوں پہنچائس، ایندے بچاوݨ واسطے انتظام کیتے۔ پتریں دی تربیت کیتی ہے، دھیاں دی تربیت کیتی ہے۔ پتر تربیت یافتہ ہن تے دھیاں وی تربیت یافتہ۔ بچیندے رہ ڳئے دین کوں، دین بچیندے کربلا پہنچ ڳئے۔ پتہ نہیں تہاݙی توجہ تھی پئی سڳدی ہے یا کوئی نہ، ݙو جملے آکھݨا۔ کربلا پہنچا، کربلا جیڑھا ظلم تھئے نا، او کݙہیں نہیں تھیا، نہ کݙہیں تھیسی۔ کربلا دا ظلم اپݨے رنگ دا ظلم ہا۔ نہ سݨسو کݙہیں، نہ ݙسیسے تہاکوں تاریخ کہ کوئی ایہو جیہاں سوار لتھا ہووے جیندا جسم کہیں زخم توں خالی ہووے۔ ہائے ہائے۔ جݙاں لتھے نا ذوالجناح، مقتل اچ لکھیندن، تارة یبوء و تارة یکبو، ٹردا ہا وت جھݨ پوندا ہا، وت اٹھدا ہا، وت ٹردا ہا، وت جھݨ پوندا ہا۔ تاریخ آہدی ہے جھݨدا ایویں کوئی نہ ہا، کہیں دا تیر آ لڳدا ہا، وت اٹھدا ہا، وت ٹردا ہا، وت کہیں دا نیزہ آ لڳدا ہا، وت اٹھدا ٹردا، وت کہیں دا پتھر آ لڳدا ہا۔ بھیݨ دروازے تے ݙیہدی کھڑی ہئی، آہدی ہے، اما فیکم مسلم، تہاݙے کوئی مسلمان کوئی نہیں؟ خدا لعنت کرے صالح بن وہب مزنی دے اتے، ایں کمینے تیر مارے، حسین دے ڳل اچ لڳے۔ ہائے ہائے۔ اجݨ کڈھیندا پیا، ٻئے کمینے پتھر مارے، حسین دی پیشانی اچ لڳے۔ اجݨ دی خون صاف پیا کریندا ہا، ٻئے کمینے نیزہ مارے، حسین دے سینے اچ لڳے۔ ظلم مکا نہیں، ہک ویلا او وی ہے، بھیݨیں در تے ݙیہدا کھڑیاں ہن، حسین دا سر نوک کے نیزہ تے ہا۔ قاتل تماشا ودے ݙیہدے ہن۔ عزادارو، ظلم مکا نہیں۔ بعد ہک ٻیا اعلان تھئے، من ینتدب للحسین، کوئی ہے جیڑھا حسین دی لاش پامال کرے؟ کیویں تھئی ہے لاش پامال؟ جوانیں کوں شاید پتہ نہ ہووے، بزرگیں ݙٹھے ہوسن۔ گھوڑے جݙاں چلدے ہن نا، انہیں دے سمے تلے لوہا لایا ویندا ہا، جیکوں نعل بندی سݙیندے ہن۔ اے لوہا کیوں لیندے ہن؟ متاں کوئی سخت چیز تلے آ ونڄے، او چیز ترٹ ونڄے، گھوڑے دے سم محفوظ رہن۔ عزادارو، گھوڑے دی ایویں تیاری کیتی ہے بتول دے لال واسطے۔ تاریخ ایہو کجھ آہدی ہے، رضوا صدرہ بظہرہ، پتہ نہ لڳدا سینے دیاں ہݙیاں کیڑھیاں ہن، پشت دیاں ہݙیاں کیڑھیاں ہن۔ ظلم مکا نہیں، وت ہک اعلان تھئے، احرقوا بیوت الظالمین۔ ترجمہ طاقت نہیں جو میں کراں، ایہو کجھ آہداں، اعلان تھئے، لوٹو تبرکات علی و بتول۔